شین یا زبر شی حمزہ دو زبر ان شیئا ہا کھڑا زبر ہا را واو پیش رو ہارو نون زبر ن ہارون سین پیش سو لام یا زبر لی سولی میم کھڑا زبر ما سلیما نون زبر ن سلیمان شین پیش شو ہا واو پیش ہو شوہو دال دو پیش دن شہود قاف پیش قو عین واو پیش عو قعو دال دو پیش دن قعود واو زبر و دال واو پیش دو ودو دال دو پیش دن ودود یا واو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یوم ای ذال دو زیر ذن یوم اذن میم واو زبر مو عین زیر عی موعی دال پیش دو موعدو ہا الٹا پیش ہو موعدہ کاف زبر کا را یا زیر ری کری میم دو زیر من کریم واو زبر و کاف یا زیر کی وکی لام دو زیر لن وکیل نون واو پیش نو را زیر ری نوری ہا کھڑا زیر ہی نوری حمزہ زبر را زبر را ارى حمزہ یا زبر ای ارأی تا زبر تا ارأیت حمزہ زبر فا زبر فا اف را زبر را افر حمزہ یا زبر ای افرأی تا زبر تا افرأیت میم واو زبر مو عین زیر عی موعی وا زبر وا موعظہ تا دو پیش تن موعظۃ میم واو زبر مو ضاد واو پیش دو موضوع عین زبر ع موضوع تا دو پیش تن موضوعۃ میم واو زبر مو حمزہ الٹا پیش او مو دال زبر دا موعود تا دو پیش تن
موعودۃ سین زبر س میم یا زیر می سمی عین دو پیش عن سمیع عین زبر ع زا یا زیر زی عزی زا دو پیش زن عزیز